چاگرد ءِ تہا مختلفیں طبقہ ءِ فکر ءِ مردم بنت انت اور چاگرداناں یا کہ دودمان ءِ استیں چیدگ ءَ یا کہ آیانی روشت ءَ را آیانا یک نقطہ نظری ءِ تہا دروشم دیگ ءَ را چندے مردم انچیں بنت کہ آ اے سلسلہ ءَ بیچار کننت، پگر کننت و سوچ کننت کہ اے چیز چیا اے رنگ ءَ بئیگ ءَ انت، تو اے رنگ ءَ چیا مہ باں۔ تو اول سرا ہمے بنیادی کردار کہ استیں آ لبزانکی ادارہاں گوں بندوک باں۔ تو لبزانکی ادارہ، ادبی ادارہ، ادبی ادارہ مئے چاگرد ءِ ہما زاویہ ءَ را یا ہما تک ءَ را در جنت یا کہ دست جنت کہ عمومی طور پر عام مردم ءِ چماں نہ کپنت یا کہ عام مردم آ چیزاناں ہر رنگ ءَ دیست نہ کنت، بلے اے مردم چیزاناں کم مختلف زاویہ ءَ چارنت و سمجھگ ءِ کوشش کننت و بہتریں زاویہ ءِ دئیگ ءِ ہاترا۔ تو چندے مردم ہمے رنگ ءَ بنت کہ آ ادارتی بنیاد ءَ چیزے گیش و گیواری ترتیب کنگ ءَ لگاں کہ ما اے معاملاتانا اول گشت ءَ ذہن سازی ءِ دروشم ءَ کہ یک ادارہ ءِ پلیٹ فارم ءِ سلسلہ ءِ تہا کہ ہواری گندگ باں، بلے اول ارزشت اے کئیت کہ ما ہما ادارہ کہ استیں تشکیل دئیں، بلے تشکیل دئیگ ءَ چہ پیش ما نندیں و چاریں وتی ہمک تک ءِ یا کہ وتی چاگرد ءِ مختلفیں جیڑہ و جنجالاں کہ آ چہ رنگایاں، چہ پیمایاں اور آیانا ما عقلی اور منطقی اور سائنسی بنیاد ءَ در جنگ ءِ جہد ءَ کنیں تاکہ ما آیانی اگینسٹ ءَ پدا ہمے رنگیں اسٹریٹجی یے درست کت بکنیں کہ مارا دیمترا یک بہتریں و جوانیں گہبودی چاگردی ءِ شکلی استوار کنگ ءَ کمک بدینت۔ تو اے ردا لبزانکی ادارہ کہ تو استیں دروشم دئے، آئی ءَ را تشکیل دئے، تو آئی ءِ لیکہ و آئی ءِ آبجیکٹو بنت یا کہ ویژن باں یا آئی ءِ مشن بنت، آیانا درست کنگ ءَ لگے۔ تئی ہما گول ءِ اور گول ءِ ہمراہی ءَ تو کہ یک منزل مقصود ایر کنے، منزل مقصود ءِ گرگ ءِ ہاترا ترا مختلفیں لائن آف ایکشن درست کنگ کپیت۔ تو آئی ءِ تہا پدا ترا پالیسی لائن بنائینگ کپی۔ پالیسی لائن بنائینگ ءِ واسطہ ترا شارٹ ٹرم، لانگ ٹرم، مڈ ٹرم، اے درجہ ءِ تہا پالیسی آناں درست کنگ کپی۔ پدا ایشی گرگ ءِ واسطہ ترا اسٹریٹجی درست کنگ کپی کہ آود ءَ رسگ ءِ واسطہ ما کجام رنگیں اسٹریٹجی درست بکناں یا کہ ایر بکناں تاکہ من ہما جاگہ سر بباں۔ تو ہمے چاگرد ءِ تہا کہ اے چاگرد ءِ ظاہریں جیڑہ و تب و میل و معاملات و کارست یا ایکٹر فیکٹر آ دگہ چاگرداں چہ مختلف بنت انت اور ہمک چاگرد ءِ جیڑہ و جنجال وتی رنگ ءَ دروشم کنگ باں اور ترا اے چیزاناں استیں معروضی رنگ ءَ چارگ کپی، مشاہدہ کنگ کپی، ہمے ایکسپیرینس کہ استیں تو گین کتگ وتی سرپدی ءِ بنیاد ءَ، ہمیشاناں پہ تو پورا یا نندے پیپر ورک کنے، دو چار سنگت بئے ہمیشی را پیپر ورک کنے کہ مئے بیماریانی شکل چہ رنگینے، آیانا ما چون تشخیص کنیں، آیانا ما چون فرق کنیں، آیانا ما چون شناخت کنیں، آیانا ما چون تعین کنیں۔ تو اے تعین یا کہ فرق یا کہ شناخت کنگا چی رند تو آیانی سرا استیں کارروائی ءِ شکل ءَ ترا وتی پوریں لائن آف ایکشن بنائینگ کپیت۔ چونکہ ما لبزانکی حسابا کہ مانا کنگ ءَ لبزانک و بلاہیں پڑے، آئی تہا مختلف درانگازی دروشم کاینت۔ آئی توکا نظم و نثر ءِ چلن کاینت، نظم و نثر ءِ توکا، مثلاً نثر ءِ تہا ترا کہ تجزیہ ءِ یا کہ تنقیدی معاملات کہ استاں یا ڈرامہ ءِ شکل استاں یا کہ افسانہ ءِ شکل استاں یا ناول ءِ شکل استاں، انشائیہ استاں، ملٹیپل آئی ءِ لیئرز استاں کہ آ بلاہیں استیں چیدگی داریت وتی اندر ءَ۔ بلے آئی واسطہ اے چیز ترا الم ذہن ءَ کنگ کپی کہ ہردے نثر ءِ نام ءَ گرے گڑا نثر چو کنکریٹ رنگ ءَ استیں چاگرد ءَ گوں ہمدپیں روگا انت۔ نی نظم ءِ نام ءَ گرے یا کہ شاعری ءِ دروشم کنے گڑا شاعری چو زگزاگ ءِ وڑا انت، اے رنگ ءَ انت۔ تو آ کہ زگزاگ ءِ رنگ ءَ بی، آ کدی ایش بی، کدی آ بی، تو آئی ءَ کمو ترا درائگ کپی یا کہ لائن ءَ چہ درائگ ءِ استیں دروشمے گندگ ءَ کئیت، بلے اے کنکریٹ رنگ ءَ تو ایشی ءَ را استیں درست کنے، کوشش کنے۔ یا تو فکشن نبشتہ کنے، افسانہ نبشتہ کنے، تو فکشن ءِ یا کہ افسانہ ءِ تہا ہما کارست استیں، تو آ کارست الم وتی لوکیل ءَ گوں بندوک ایں۔ آ لوکیل ءَ وتی زبانے استیں، آئی وتی مسائل استاں، آئی وتی جیڑہ استاں، وتی آئی جنجال استاں۔ ہما کارست ءِ ہمراہی ءَ آئی ءِ پدا دگہ دگہ سطح استاں کہ تو آیانا در جنے۔ اے پدا ہما نبشتہ کار ءِ سرا قائم بیت کاں گپ کہ آ چہ وڑا اے چیزانا استیں فہمیت و سمجھیت و آئی ءَ را استیں ایر کنگ ءِ جہد ءَ کنت۔ چونکہ ما اے معاملہ آناں کہ فکشن ءِ شکل ءَ دئیں یا کہ وتی نظم و نثر ءِ شکل ءَ دئیں یا کہ وتی تنقیدی ہما معاملات کہ بنت کہ آیانا ما تجزیہ بکنیں، آیانا ما استیں تعین بکنیں، آیانی دروشم ءَ بگیشینیں تاکہ ما استیں وتی ہما ہڑاندانا استیں پامت بکنیں۔ بلے اول سوال اے کیت کہ ہما مردم یا ہما کارست کہ اے کارا کنگیں، پہلا وتی بیریئرز استاں، اے وتی استیں جیڑہ استاں، وتی گیشواری استاں۔ آ وتا کہ گیشینی، وتی جیڑہاں گیشینی، وتی معاملاتاں درست کن، پدا سوسائٹی ءَ انٹروینشن کنگ ءَ لگی، سوسائٹی ءِ تہا پترگ ءَ لگی، سوسائٹی ءِ بازیں چیزاں چیلنج کنگ ءَ لگی، بازیں معاملاتاں استیں سمجھگ ءَ لگی، ہے نا سوال ایر کنگ ءَ لگی۔ بلے بیا کہ مئے کرا لبزانکی ادارہانی کہ شکل ءَ کہ تو سیل کنے چارت، تو ما بیشتر مئے مردم اے رینج ءَ نہ رونت کہ آ سرجما یک تو وتی لبزانکی طبیعتے بنائینتا، ادبی مزاجے جوڑ کتگ، تو ہمے رنگا ترا وتی یک معاشرہ ءِ سطح آئی ءِ بھی مزاج ترا بنائینگ کپیت۔ چے کہ آئی ءِ مزاج کہ بنی، گڑا تئی چیزانی کمیونیکیٹ بئیگ ءِ واسطہ ترا اے رنگیں دشواری نہ بیت۔ دشواری ترا آ رنگا بیت کن کہ ایشی ءِ استیں مانا ءِ در جنگ و آئی ءِ استیں تجزیہ کنگ ءِ شکل چہ رنگا ءَ بی۔ البتہ یک سما ءِ مارشتی دروشمے ترا گندا کیت، ما گوشیں یار اے چاگرد لبزانکی چاگردے نہ انت۔ لبزانکی چاگرد بی گڑا اے ترجیحات ءِ توکا اول یا دوم یا سیوم عام ترا سما کنگ چارگ کپی کہ ایشی ءِ لبزانکی ترجیحات ءِ تہا اولی ترجیح کجام گندگا کیت کہ آئی زندا گوں چہ وڑا بندوک انت۔ نی ظاہر ہے ما اگر چیزے نبشتہ کنیں، گڑا مارا وتی زندگی ءِ ہمک تک ءِ طبقہ ءِ استے جیڑہ آ ترا سما کنگ کپاں۔ نی ہمے کتابیں رواں مردم زیریت یا چاری یار، اے و منی معاملہ اشی تا ڈسکس بیگیں۔ آ گوشی منی معاملہ اشی تا ڈسکس بیگیں، اے گوشی منی معاملہ اشی تا ڈسکس بیگیں۔ تو آ ہر یکے وتارا اشی تا شواز کنگا لگی، وتارا اشی تا کنیکٹ کنگا لگی۔ نی ہمے رائٹر یا کہ ہمے نبشتہ کار کہ استیں، یا ہمے لبزانکی گل استیں یا ادارہ استیں، آئی ءِ تہا ہمے کارست کہ موجود اَنت، آ چہ قدر ہمے سوسائٹی ءِ جیڑہاں زیرنت، وتی استیں دروشم ءَ پریزنٹ کننت۔ ظاہر ہے لبزانکی پریزنٹیشن، صحافتی پریزنٹیشن ءَ مختلف ایں، یا کہ راجکاری پریزنٹیشن ءَ چہ مختلف ایں۔ تو اے چیز کہ مختلف ایں، گڑا ہمشی ءِ اختلاف یا کہ مختلف پوزیشن، آئی ءِ اوپینین ءَ را، آئی ءِ استیں زاویہ نظر ءَ را، آئی ءَ را سارا کت کن، آئی ءَ را درجنگ ءِ استیں شکلے دات کن۔ نی مئے مردمانی کرا اے سوال الم کئیت کہ ما دنیگا اے پوزیشن ءِ تہا چیا نہ ایں کہ مئے توکا اے صورتحال ودی بہ بیت تو ما اے چیزانا اے رنگا اسٹینڈرڈ پوزیشن ءَ دیست بکنیں۔ تو اے اسٹینڈرڈ پوزیشن ہما وہد ءَ دیست کنی ئے تو ہمک چیز ءِ درمیان ءَ کہ تئی آئی ءِ رشتہ ءِ ہستی ءَ داخلی بہ بیت۔ داخلی رشتہ ءِ بنیاد ءَ آئی ءِ پدا تسلسل ءِ شکلے بیت۔ آ تسلسل آئی ءِ تبدیلی ءِ یا کہ آئی ءِ بہتری و گہتری ءِ نیما ترا صورت ءِ دیما آورت کن۔ نی ما انگا اے حساب ءِ توکا نہ، مئے زیادہ تر ایکٹیویٹی بیس است نا، ایکٹیویٹی کو اے روچا، پدا دگہ روچے ایکٹیویٹی کو۔ اور ایکٹیویٹی کنیکٹ نہ آں پدا۔ تی ہما فردر کہ تو گولے کہ طے کتا، آئی ءَ گوں کنیکٹ نہ آں۔ تو آئی ءَ کہ کنیکٹ کنی ئے، گڑا آئی ءَ پدا پوسٹ مارٹم ہم کنے، ہما ایکٹیویٹی ءَ چی پد تو نندے، آئی ءَ را باوست کنے، آئی ءَ را تجزیہ کنے و چارے۔ تو ہمے رنگ ءَ لبزانکی ادارہ ءِ کہ بھی آئی توکا ہمے نبشتانک مختلفیں چیز کہ استاں، آ وانگ و پریچگ و چیز کنگ باں، گڑا آئی ءِ تعین قدر ہم ہمے نندوک کہ آئی تہا موجود اَنت، ظاہر ہے آ ایز اے ایگزیکٹو لیول ءَ بنت ایں، آ پلان دینت ایں، آ اسٹریٹجی درست کننت ایں۔ عام مردم ءِ کرا ترا وا اسٹریٹجی ءِ یا کہ پلان ءِ شکل ءَ گندگ ءَ نئیت ایں، عام مردم جاک و سلی کن یا کہ اسے رد عمل پیش داریت ایں۔ نی تئی لیڈرشپ لیول ءَ اگر لبزانکی سطح ءِ تہا لیڈرشپ است ایں، تو لبزانکی سطح ءِ تہا لیڈرشپ ءِ اے پوزیشن گندگ ءَ کئیت کہ آ اے رنگ ءَ چیزانی استیں استواری ءَ بکنت ایں۔ اے رنگ ءَ مزاج ءَ بہ بنائینی، اے رنگ ءَ ماحول ءَ بہ بنائینی، اے رنگا ذہنا بہ بنائینی اور ہمے رنگا اے ماحول ءِ توکا ہمے مردم کہ نندوکاں ہمشی ءَ را وتی سرا استیں سینسٹائز بکناں، سما بکناں تو ہمے رنگا چارگ و سمجھگ و سوچ کنگا لگاں۔ البتہ آیانی چیزانی ہیر کنگ ءِ طریقہ بدل بیت کن، بلے ہما بنیادی محور کہ استیں، آ لبزانکی ایں یا کہ استیں ادبی ایں، آئی فہم و آئی سمجھ، آئی سما کنگ ایں، آ پدا وتی جاگہ موجود بی کہ آ وتی اندرا استیں یک شکلے داریت۔ بلے ہر یکے وتی استیں پریزنٹیشن ءِ حسابا آئی ٹریٹمنٹ، آئی پریزنٹیشن آ مختلف بیت کن، آئی تہا چشیں جیڑہ ئے نیست ایں۔ بلے اے اندرا اے یک دومیا گوں انٹرلنک بنتیں اور ایشی تسلسل بنیادے بگیشیتیں۔ نی مئے لبزانکی چاگرد کہ استاں، آ صرف یا لبزانکی ادارہ استاں، آ صرف گوں وتاں۔ آ گوں وتاں۔ منا یک چیزے یات کیت، حسن عسکری ءِ، آ تقسیمہ چہ ساری ءَ نبشتہ کتگا، گوشی مارا انیگا ادبی تنقید ءَ چہ زیادہ سماجی تنقید ءِ ضرورت ایں۔ تو سماجی تنقید ءِ کنگا چہ اے بی کہ تئی سماج ءِ استواری کہ بی، پدا تئی ادبی استیں تنقید ءِ واسطہ حوصلہ افزائیں صورتحال دیما کئیت گوں۔ نی ما اے پوزیشن انگا درست کنگا نہ ایں یا مئے گورا اے چیز انگا درست کنگا نہ ایں سنگت کہ مئے اول مارا کجام کنگی ایں، رندا مارا کجام کنگی ایں۔ ہما کہ اول کنگی ایں، آئی ریزن چی ایں؟ ہما کہ رندا کنگی ایں، آئی ریزن چی ایں؟ اگر ما اول ءَ رندا بکنیں، چیا ما کنیں رندا؟ اگر ما رندے کا ساری ءَ کنیں، تو آئی ءَ ما چیا کنیں؟ اے کہ سوال کنگ ءِ شکل استیں، آئی ءَ را انٹرپریٹ کنگ ءِ شکل استیں، آئی ءِ تعینات و ترجیحات و سمت درستی استیں۔ اے چیزانی استیں معاملات کہ مگیشیت ایں، گڑا تو ہمے وڑا گڑمنجی ءِ توکا یا گردابی ءِ توکا استیں پس ءَ تئی توکا درستی نئیتیں، اور درستی کہ نئیتیں، گڑا سوسائٹی ہم آ چیز ءَ را ریفلیکٹ کت نہ کن۔ تو سوسائٹی جلدی و ریفلیکٹ نہ کن، آ یک ٹائمے مزنیں زیریت۔